آواز جي ڳاڙهي. مولائي صاحب عمران ٽي چند ۾ دوستو اسان ڪڏهن به مولائي صاحب کي ڪو سوال نه ڪيو آهي اڄ اسان هڪڙو مولائي صاحب کان سوال ڪرڻ وارا آهيون مولائي صاحب تان ڪمپني وارن جا البم ڪندا هو ۽ شاعرن جي شاعري ڳائيندا هو انهن کي ايڏي عزت مان ڏيندا هو مٿي آڻيندا هو پوء اهي توهان جا شو معنيٰ توهان جا مخالف ٿي ويندا آهن پوء نيٽن تي الائي ميسيج لک اشارن ۾ پيا ڳالهائيندا آهن ائين ڇو؟ چئي ته عمران صاحب هڪڙي ڳالهه ڪندس مان هڪڙو پهريان ته شعر چوندس هڪڙو خوبصورت شعر آهي منهنجو ته وقت جيئن گذريو تيئن گذاريو آ عمران صاحب وقت جيئن گذريو تيئن گذاريو آ زندگي مون کي رواريو مون زندگي کي زندگي مون کي رواريو مون دنيا کي رواريو آ وقت جيئن گذريو تيئن گذاريو آ زندگي مون کي رواريو مون دنيا کي رواريو آ مون کي پنهنجي حال تي ڪا شڪوه نه آ مون کي پنهنجي حال تي ڪا شڪوه نه آ.